السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ سویرے دے 7 تھیندے پن سئیں، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل خادم سرائیکی آواز تے میں مہر خادم حسین۔ اڄ تہاکوں وسیب دے وچ میں ݙکھیساں وسیب دا کیویں ناشتہ تیار تھیندے، کیویں اساں جانور رکھے ہوئے ہن، کیویں انہاں دا کھیر تیار کیتا ویندے تے انہاں دا کھیر نکلدے، او خود اساں اپݨے ہتھاں نال ݙوہے تے تہاکوں ݙکھیسوں تے ساݙے نال رہسو۔ ٻکریاں واڑی دے وچ کھڑے ہن، تھوڑی دیر تک اے وی گھن تے ویسن، اے وی تہاکوں ݙکھیسوں۔ تے او اڄ تہاکوں اپݨا وسیب ݙکھاؤں، اے باغ شاغ وی ہے تے ݙکھیندوں بھئی کھیر کیویں ہوندے اصل، اڄ تہاکوں ݙوہے تے ݙکھیسوں۔ صحیح ہے۔ میں امید کرنا میں تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر میری ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، جتنا میری سپورٹ کریسو اتنا تہاکوں میں سرائیکی کلچر زیادہ تے زیادہ ݙکھا سڳساں۔ تہاݙے سپورٹ دا میں انتظار کریساں۔ ٻہوں شکریہ، اللہ حافظ۔